أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شروع اللہ دے نام نال نہایت ترس کرنے والا بہت مہر کرنے والا والنازعات غرقا والناشطات نشطا والسابحات سبحا فالسابقات سبقا فالمدبرات أمرا يوم ترجف الراجفة تتبعها الرادفة قلوب يومئذ واجفة أبصارها خاشعة يقولون أئنا لمردودون في الحافرة أئذا كنا عظاما نخرة قالوا تلك إذا كرة خاسرة فإنما هي زجرة واحدة فإذا هم بالساهرة هل أتاك حديث موسى إذ ناداه ربه بالواد المقدس طوى اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى فأراه الآية الكبرى فكذب وعصى ثم أدبر يسعى فحشر فنادى فقال أنا ربكم الأعلى فأخذه الله نكال الآخرة والأولى إن في ذلك لعبرة لمن يخشى سوئے کسیٹ لیاون والیاں دی ڈب کے تے بند خلاص کرن والیاں دی کھول کے تے ترن والیاں دی تیر کے پھر اگے بدن والیاں دی دوڑ کے پھر تدبیر کرن والیاں دی کم دی جس دن کمبے گی کمبن والی مگروں آوے گی اس دن مگروں آون والی یعنی زمین نو پچالو تے پچال آوے گا کئی دل اس دن خوف نال تڑکدے ہون گے اکھیاں انہاں دیاں نیویاں ہون گیاں لوگ آخدے نے پلا اسی ضرور موڑے جاؤں گے پہلے حال وچ پلا جد ہو چکے ہیں اسی ہڈیاں پگیاں آکھیو نے تد مڑنا ہے بڑا کاٹے والا سو او مڑ آونا تے نرا اکو چڑک دی مار ہے پھر تدوں ہی او آ رہن گے کھلے میدان وچ کچھ پہنچیے تینوں گل موسیٰ دی جدوں آواز ماری اونوں او دے رب نے پاک میدان توا وچ جا فرعون وال او ضرور پھٹ گیا ہے پھر آخ پلا تیرا جی کردا ہے جے سور جائیں تے دساں میں تینوں راہ تیرے رب دا پھر تینوں ڈر ہووے او دا پھر وکھائیو سو اونوں او بڑی نشانی پھر چٹھلایو سو تے نہ منیو سو پھر پیچھا پھیر کے چلا گیا چال بازیاں کرن لئی پھر اکٹھا کیتو سو لوکاں نوں تے پھر بولیا میں ہی ہاں رب تہاڈا سب تو وڈا پھر پھڑیا اونوں اللہ نے عذاب وچ آخرت تے دنیا دے ضرور اس وچ قیاس کرن دا تھاں او دے لئی جڑا ڈردا ہے أأنتم أشد خلقا أم السماء بناها رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج ضحاها والأرض بعد ذلك دحاها أخرج منها ماءها ومرعاها
والجبال أرساها متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى يسألونك عن الساعة أيان مرساها فيما أنت من ذكراها إلى ربك منتهاها إنما أنت منذر من يخشاها كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها भला तुहाडा पैदा करना औखा है या आसमान दा उन ओ बनाया उच्ची कीती बुलंदी उसदी फिर उसनु साफ कीता ते हनेरी कीती रात उसदी ते कड्डी धुप उसदी ते जमीन इदों पिछों साफ बछाई ते कढिया उस तो पानी ते चारा उसदा ते पहाड़ गढ़ दिते कम तोरन लई तुहाडा ते तुहाडे चौखरां दा फिर जद आवेगा ओ बड़ा हंगामा जिस दिन याद कर लेगा आदमी जो कमायो सू ते जाहिर कीता जाएगा दोजख हर वेखण वाले ਲਈ फिर ਜਿਹੜਾ ਤੇ ਹੱਦੋਂ ਲੰਘ ਗਿਆ ਤੇ ਅੱਗੇ ਧਰ ਲਿਆ ਦੁਨੀਆ ਦਾ ਜੀਉਣਾ ਸੋ ਜ਼ਰੂਰ ਦੋਜ਼ਖ ਹੀ ਉਹਦਾ ਠਿਕਾਣਾ ਤੇ ਜਿਹੜਾ ਡਰਿਆ ਆਪਣੇ ਰੱਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਖਲੋਣ ਤੋਂ ਤੇ ਰੋਕਿਆ ਜੀ ਨੂੰ ਚਾਹ ਤੋਂ ਸੋ ਜ਼ਰੂਰ ਬਹਿਸ਼ਤੀ ਹੈ ਠਿਕਾਣਾ ਪੁੱਛਦੇ ਨੇ ਤੈਨੂੰ ਵਕਤ ਕਿਆਮਤ ਦਾ ਕਦੋਂ ਹੀ ਖੜਾ ਕਰਨਾ ਉਸ ਦਾ ਤੂੰ ਕਿਸ ਗੱਲ ਵਿੱਚ ਉਸ ਦਾ ਵਕਤ ਬਿਆਨ ਕਰਨੇ ਤੋਂ ਤੇਰੇ ਰੱਬ ਹੀ ਤੀ ਕੇ ਜਾ ਮੁਕਣਾ ਉਸ ਦੀ ਖਬਰ ਦਾ तू निरा डराण वाला है उन्होंने जड़ा उसका अंदेशा रखा करे जिस दिन वेखणगे उसनू महसूस करनगे जो नहीं ठहरे पर एक लौड़े वेला या छा वेला